ኣብ ከተማ መቐለ ናይ ቴንድኖ ዋጋ ሃመይንዮ ታይ ይመስል ልብል هم لفلت تندنو بعد شمونته بعد 10 بعد 10 تخلته 10 4 10 شك بهال سمعكم تخونيهم እዚ ማለት ታዩ በቅድሚያ ግን ቴንድኖ ክልተ ዓይነት ነው ናይ ውሽጥ ዓድና ናይ ቱርኪ ብዙ ዓይነት እዩ ግን ናይ ውሽጥ ዓድና ናይ ውጭ ብልብሊና ንሕዞ መብዛሕትኡ ኣብ መቐለና ኣብ ትግራይ ልረአሎ ናይ ቱርኪ እዩ ሓሪፍ ልበሃል ስለዚ በዓል 8 በዓል 10 በዓል 10 ክልተ 10 4 ታይ ማለት እዩ ከምኡን 16 20 24 ኢላበለ ይልኸድ እዚ ታይ ማለት ይተልኹም ናቲ ቴንድኖ ቲክነስ ወይ ድማ ዲያሜትሩ ማለት እዩ ስለዚ ናቱ ውፍረት ሩግደቱ ናቲ ቴንድኖ ብልብሊና ክንሕዞ ማለት እዩ ስለዚ ኣብ ከተማ መቐለ ናይ ቴንድኖ ዋጋ ክንደይ ውዒሉ ልብል ድማ ክንርኢና ማለት እዩ እዚ ዋጋ እዚ ናይ ክልተ መዓልቲ ወይ ናይ ሓደ መዓልቲ ይኮን ልኽእል ስለዚ ዕለት 12 ናይ ዕለት 12 እስካብ ዕለት 16 ለሎ ዋጋ እዩ ማእኸላይ ዋጋ ኢልና ለሓዝናዮ እዩ ስለዚ 850 ቅርሺ ኣብ ከተማ መቐለ ላትሸጠ ውዒሉ እዩ ኣረጋጊፅና ኢና ማለት እዩ ዋጋ ማእኸላይ ብልብሊና ሒዝናዮ ካሊ በዓል 10 እዩ በዓል 10 ድማ 1350 ልብል ዋጋ ኢና ሰሚዕና ኒና እትሳልሳይ ድማ በዓል 12 እዩ በዓል 12 ድማ 1880 لبل واقع كان صارخينا هنا مالتيم أتصينا بعد 14 إنا نرأي زدما عبي لبلا ني تفلالي نجارات لتكم واقع كن رأيت لنا بعد 14 خلتشحن 650 مالتيو سايزون عبي سلالزبل خالق بعد 16 بعد 16 دما 330 خوينو وعيلو له مالتيو ناي سمينتو واقع شحن 100 خوينو وعيلو لهم ያው ናይ ችርቻሮ ዋጋ 100 ኢና ጻሪና ለና እምባር ናይ ለማዓንቲ ናይ ዋጋ ሁነታት ነዚ መስል በኻልኦት ቪዲዮታት ክንራኸብና በብዛሓ ናይ ቴንድኖ ዋጋ ሓመይንዮ ታይ መስል እዛ አርኢናኩም ብልበለጸ ክሰርሐልኩም ትደልይዎም ኣብ ኮሜንት ቆምጡልና ከነምጽልኩም ኢና ማለት እዩ ናይ ሲሚንቶ ዋጋ ናይ ችርቻሮ ዋጋ ኢና ነጌርናኩም بالوالد خالوت معوالتات كلي تلوم بزسل قطر دايلهم متياي كاليو 09 14 13 9 لهم ما دويلهم حبريتها بقل انت دليهمون 09 14 13 9 لهم بدوالي كاليو اغنينا ياو حبريتات كنغروكم هنا لديكم نجار مالتيو لما انتي حصر لولت مدو غنيا تمثل نيرا انا خالوت واغاتات كنريكم تدليهم دما همزلتو انا دولو سبسكرايب لايك مغوار يطقمنا ايتو لكم موز شانل زدما نكعبي سبسكرايب بمغوار بيتسو هونوتام ز فيديو زي لايك ور ويهم دعرفوتهم كمون اي لقصالي لتصدم نغارات كنكاتاتلك ايناتو لتخونهم بيتسو هونوتايهم ز فيديو بتاعمي يدليتو لسو حاليهم دما نتتدلي وسب شير غور ليهم بار ناي لما انت فيديونا حصر لولت يعني ران زي اتمثل وخالي فيديوس كام نراخم خالوت ناي غدي ميديا شانل فيديوتات ون التفلالينا واغا زرزرات لو او نلاتكم ادلاين ككم ادلاينتو كتريو انانو لكم تشاو تشاو اما ترشا جن كرسا علي غبو امستريو لهم مثل ناي تندنو ناي تركي مقان مفلايم امستريو ناي تركي دبل صحف ويدما نمبر ني ويا ابو على تندنو لتصحفوا له مالتي ديجيتال لو مالتي بقطر سلالفلط اواش لول توين ما اواش لول صحفني ويو كيتالولم ناي ترك تويلكم ناي خالي عد كي شوط لكم ذا صحفت زي ملكتكم كتخونينا انا تحسس من دلي ثانك يو